سب تو پہلے میں مخدوم ساجد صاحب، خالد صاحب اور احسان گوپانگ صاحب اور چوک اعظم دے تمام دوستاں دا بے حد تھورائے تاں کہ جنہاں نے خالصتاً اپنی دھرتی واسطے اتھاں کٹھ دا اہتمام کیتے، اتھاں دفتر دی افتتاحی تقریب دا اہتمام کیتے۔ دے دوستاں کو مخدوم ساجد، مخدوم خالد اور احسان گوپانگ صاحب اور انہاں دی جتنی بڑی ٹیم ہے، ساری ٹیم کو بے حد مبارکباد پیش کرے نا کہ جنہاں نے چوک اعظم دے وچ اپنی دھرتی دا سونا کٹھ کیتے اور اپنے دھرتی دے محبوب لیڈر کو، دھرتی دے شیر کو سدے نے فرزند سریکستان رانا محمد فراز نون اج اپنے پورے دوستاں دے نال، کیبنٹ دے نال، مخصوص دوستاں دے نال چوک اعظم دے وچ تشریف گھنا ہیں۔ اور میں دیکھنا چاہنا کہ چوک اعظم دے دوستاں نے بڑی محبت دے نال پرجوش استقبال کیتے۔ ایک باری کلیپنگ کرے سو تاکہ میں پروگرام دا باقاعدہ آغاز کرا۔ پروگرام دا باقاعدہ آغاز سریکی جی وے سریکی۔ دوستو پروگرام کو اساں باقاعدہ طور دے سٹارٹ کرنے اور میں گزارش کرے سا تلاوت کلام پاک واسطے عبد الغفور خان صاحب تلاوت کلام پاک فرمیسن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر صدق اللہ العظیم۔ جزاک اللہ ماشاء اللہ۔ دوستو جی میں کہ تساں قرآن مجید اللہ پاک دی لاریب کتاب دی تلاوت سماعت کریں دے پہ آوے اور تلاوت ہمیشہ کوئی بھی پروگرام تھیندے تا ان دی ابتدا اللہ پاک دے لاریب کتاب نال کیتی ویندی ہے۔ تلاوت کلام پاک نال اندی ابتدا تھی گئی ہے اور آج دے ہی کٹھ دے وچ مرکزی چیئرمین سریکستان ڈیموکریٹک پارٹی رانا محمد فراز نون صاحب اور انہاں دے نال صوبائی صدر سریکستان ڈیموکریٹک پارٹی نعیم خان ڈاہا صاحب اور جنوبی پنجاب دا نام لکھوے نے لیکن اساں سریکی خطہ پورا دیں تاجر ونگ دے پریزیڈنٹ نیاز بھٹا صاحب اور انہاں دے دوست اور نالی سردار مختیار خان صاحب چوک منڈے تو شفیق ابھایا صاحب، سینئر دوست عبدالستار تہیم صاحب، عبدالباری جعفری صاحب، تمام دوست رمضان نوناری صاحب، چوک اعظم دے دوستاں دی محبت ریکھ کے ایک کٹھ دے وچ شریک ہیں۔ اگر چوک اعظم والے حالی بھی تاڑی مار کے نہ کو مزید ویلکم نہ کرے سن دا کرن کرے سن۔ اچھا میں ابتدائی تقریر جی میں کہ ہمیشہ سریکستان ڈیموکریٹک پارٹی دی تقریب دے وچ ابتدائی تقریب کوئی بھی ہوئے ہوں دے وچ ابتدائی خیالات دا اظہار لازمی ہے۔ دوستاں کو دسنا کہ سریکستان دے حوالے نال کتنا کم تھے، کتنا تھی چکے، کیویں منزل آئی، میں گزارش کرے سا عبدالستار تھیم صاحب کو
چیف آرگنائزر سینئر رہنما سریکستان ڈیموکریٹک پارٹی جناب عبدالستار تھئیم صاحب اپنے خیالات دا اظہار کرے سن. نہیں اساں دا بڑا پند کر گئے ہیں تساں اتنی جلدی ویندے پیو. نہیں تو کو اجرک تا پوینی لیکن تو کو ونن کہنا دیسوں. او صحیح یہ پروگرام جڑا دھرتی جیوے سرائکی. اچھا میں دوستاں کو میں دوستاں کو تھوڑا جہاں دس دے ماں کہ چیف آرگنائزر سریکستان ڈیموکریٹک پارٹی سینئر رہنما عبدالستار تھئیم کو میں دعوت خطاب دیون لگا. لیکن انہوں تو پہلے میں تو کو دس دے ماں کہ 35 سال تو عبدالستار تھئیم صاحب بریسٹر تاج لنگا صاحب دے نال تحریکی جد و جہد دے وچ ہیں اور ماشاءاللہ ہی دھرتی دے کاز واسطے ہی دھرتی دے واسطے اتنی محبت شامل کہ اپنا تن من دھن قربان کرن دے نال نال اج بھی تحریک دی محبت ہر جگہ پھیلیں دے ودن اور اتھو دے دھرتی دے لوگاں کو اپنی دھرتی واسطے آگاہ بھی کریں دے ودن اور شعور بھی پیدا کریں دے ودن. میری مراد عبدالستار تھئیم کلیپنگ کرے سو یار. السلام علیکم دوستو، میرے بھرا، میرے دوست، بزرگ، تمام دوستوں کو السلام علیکم تے جیوے سرائکی. سٹیج تے بیٹھے میرے پارٹی دے سریکستان ڈیموکریٹک پارٹی دے چیئرمین جناب رانا محمد فراز نون صاحب، انہوں دے نال نعیم احمد خان ڈاہ صاحب صوبائی صدر صوبہ سریکستان، نیاز گول صاحب مرکزی رہنما سریکستان ڈیموکریٹک پارٹی، عبدالباری جعفری صاحب جنرل سیکرٹری سریکستان ڈیموکریٹک پارٹی اور دیگر ملک شفیق ابھایا صاحب ممبر سینٹرل کمیٹی اور خواجہ شعیب الحسن صاحب دا خصوصی شکریہ کہ انہوں نے میرے کو اظہار دا موقع دیتے تو گال مہار تھی سکے. دوستو گالے ہے یہ سپیکر دی آواز نہیں جو تھوڑے تک پہنچی، میں آپ زور لے ساں کوشش کرے ساں کہ سرائکی دے آج شہر نے عزیز شہد کو سارا پاکستان جان دے دیرہ غازی خان دا شہر ہے، پروفیسر ہے، انہیں ایک شعر ہے شاگردہ گوہر دا وعدے اُنہاں 30 سال پہلے آکھائی سچی سانج وسیب دی گوہر سچی مہربانی سے. دوستو گال یہ ہے کہ جناب خالد قریشی صاحب اور انہوں نے دوست احباب ساتھی تمام جنہوں نے اج انتظامات کیتے اس سریکستان ڈیموکریٹک پارٹی دا چوک اعظم میں دفتر کھولے اور بڑی خوشی تھی ہے اور موسم دی ناگواری بھی بہت زیادہ ہے. ان دے باوجود سا کوئی سفر مشکلات پیش ہیں کافی، ورنہ تھوڑے کو پہلے گھنٹہ پہنچ ونجوا. اچھا اتنا گھنٹہ پہلے شروع تھی ہے جلے ملتان جو چلے ہیں. آکھن دا مقصد یہ ہے کہ تمام وہ رانا فراز نون صاحب ہمیشہ شعر پڑھتے ہونے اندھارا آمن بھامن انعام آمن اساں سرائکی صوبہ بنا دے راسوں. بہرحال یہ قریشی صاحبان دا ہاشمی صاحبان دے بڑی مہربانی کہ انہوں نے یہ جڑا کہ ضلع لئیے دا بہت بڑا شہر ہے چوک اعظم اور اندر سریکستان ڈیموکریٹک پارٹی دا دفتر کھولے اور دوستوں کو سری اور کافی تعداد اور تسم سارے دوست احباب مبارکباد دے مستحق کو. اور
میں کو امید ہے اندے کو بھی بلا آمن والے وقت مہینے بعد 2 مہینے بعد حالی تک کرونا دی صورت حال ہے ورنہ کرونا نہ ہویا موسم دی خرابی نہ ہویا میں کو پکے یقین ہے کہ اندے کو وڈا جلسہ ہویا گراؤنڈ وچ ہویا اور انشاءاللہ تعالیٰ اساں آئندہ جڑا جلسہ کرے سوں او میں بھرپور کرے سوں کہیں سکول گراؤنڈ وچ کرے سوں یا کہیں اسٹیڈیم میں کرے سوں اور اندے کو کئی گنا لوگ زیادہ ہو سن ساری گزارش ہے کہ اساں حکومت پاکستان کو ہکو مطالبہ ساڈا روز اول تو 40 سال تاج لنگا صاحب نے سرائکستان دی تحریک چلائی اور میں 40 سال کو تاج لنگا صاحب دے نال تاج لنگا آج تو چند سال پہلے قبر ٹر گئے لیکن اپنے جینے ہوئے موجودگی ذمہ داری رانا فراز نون صاحب کو پگ رکھی ہے سرائکستان دی اور اساں انہیں ہم قدم ہیں اور یہ چلتے پہ ہیں اور انشاءاللہ تعالیٰ سرائکستان صوبہ بناتے رسوں مختصر گال یہ ہے کہ صوبہ کیوں ہوئے لوگ ساکو آدھن کہ تساں ملک دے ہی دے خلاف وہ سالمیت دے اور میں مختصر دسنا چاہنا کہ جیویں یہ پاکستان ہے جو 5 قومیں 5 قومیں سندھی قوم ہے سندھی قوم دا صوبہ ہے کڈن کو 1935 کو یعنی 100 سال کو صوبہ ہے سادہ صوبہ ساری ملتان سلطنت ہے جیکو اساں ہوں سرائکستان صوبہ آدھے ہیں اساں سلطنت چھوڑ کے صوبہ منگتے پہ ہیں پاکستان دے وچ بلوچستان صوبہ بلوچن کا صوبہ سن 70 بنے یعنی کل دی گال ہے سن 70 بھٹو صاحب الیکشن کرائے اندر بعد صوبہ بن گیا اور پختونخوا جہاں نا سرحد ہے ساکو آدھن جی جنوبی پنجاب را گنو اور تساں یہ کام کرنے کہ 100 سال بعد 1901 بنایا ہی صوبہ سرحد انگریزاں نے وہ ہون 100 سال بعد نہ اندہ تبدیل کیتا خیبر پختونخوا یعنی پختون قومی بنیاد پہ میں صوبہ پنجابی دا پنجاب ساکو دلی خوشی ہے کہ جناب پنجابی آباد رامن پنجابی خوش رامن پنجاب وسے پنجاب آباد راوے لیکن جیویں ساکو خوشی ہے انہیں پنجابی قومیتیں وہ سارے نال سرائکی قوم نال ہی میں پیار کرن اور اساں بھی اوے صوبہ سرائکستان منگتے ہیں جی صوبہ پنجاب ہے سرائکی قوم دا صوبہ سرائکستان اور جی وہ پنجاب ہے لہٰذا سادے آدن جی تھکر مختلف گالی کرن او جی بے زبانیں روتک دہن حسار دن او بھائی روتک حسار ڈاڈے پر ڈاڈے قبرستان اتھاں سارے ڈاڈے پر ڈاڈے دے قبرستان اتھاں جڑا اتھا جڑی زبان بولیں دے وہ اتھوں دا جم پالے اندر ڈومی سیل اتھا ہے اندر ابے دی قبر اتھا ہے اندی قبر اتھا ہو سی اساں سازے مشترکہ ہیں سارے خلاف سازش نہ چل سی اور اساں اندے لسانیت اور قومیت دے تضادات کو پاک اساں اوے صوبہ چاہنے ہیں جی میں صوبہ پنجاب ہے جی میں صوبہ خیبر پختونخوا ہے جی میں صوبہ بلوچستان ہے اور ایویں ہی صوبہ سرائکستان منگتے ہیں اور انشاءاللہ تعالیٰ اساں صوبہ سرائکستان گھنتے رسوں مہربانی شکریہ چوک اعظم دے تمام دوست سرائکستان ڈیموکریٹک پارٹی دے چیف آرگنائزر سینئر رہنما عبدالستار تھہیم صاحب دے خیالات سن دے پیان اگر تساں دھرتی دے نال محبت رکھیں دے ہو یا جذبہ رکھیں دے ہو تو انہاں دی تساں تقریر دے کوئی تاڑی نہیں ماری حالی تکر اور چوک اعظم دے دوست حالی تکر خاموش ہیں تو آپ کو یہ دس رہے ہوں کہ اندھاری تو آدھے کول تا ہون پہنچیے لیکن سارے نال پورا رستہ ہی سفر کیتے اساں والی نہیں تھکے تساں ہونے نال تھک گئے ہو ہی دوران سرائکستان ڈیموکریٹک پارٹی ہیومن رائٹس سے صدر پریزیڈنٹ جناب نواب عامر خان صاحب تشریف گھنا ہیں اساں انہاں کو دل دیا تھا گہرائیاں نال خوش آمدید آدیں ویلکم کرنے ہیں اور دوستو میں تو آپ کو دسنا چاہنا کہ جڑے بھی سرائکی خطے دے نال جڑن سرائکی دھرتی دے نال جڑن اپنے سرائکی کاز دے نال جڑن انہاں دا ول
जज्बा कहे, उन्होंने शेर कहन, उन्होंने अंदर दे गाली कहन। एक शायर आदे कि रख ना रख रासू नाल तेरे, रख ना रख रासू नाल तेरे, बेशक नफरत दी जद विच रख, रख ना अपनियां दे नुक्तियां विच, चाहे जेर जबर या मद विच रख, तेरे नां दे नाल लिखींदे रहूं, चाहे पेश या भावें शद विच रख, सारी शर्त खामोश नाजायज तो नहीं, रख दूर पर अपनी हद विच रख, रख दूर पर अपनी हद विच रख। जनूबी पंजाब दी नुमाइंदगी भी करें, सराकिस्तान दी भी नुमाइंदगी करें। सारे ताजर विंग दे प्रेजिडेंट मैं गुजारिश करे सा नियाज अहमद भुट्टा साहब अपने ख्यालात का इजहार करे सन, एक बारी क्लैपिंग करे सो जोरदार। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। कि मोहम्मद से वफा तूने तो हम तेरे हैं, कि मोहम्मद से वफा तूने तो हम तेरे हैं, ये जहाँ चीज़ क्या लोहो कलम तेरे हैं। आज की ये पुरवकार तकरीब के मेज़बान जनाब मखदूम साजिद साहब, मखदूम खालिद साहब, गोपांग साहब, जिन्होंने ये एक पुरवकार तकरीब चौक आज़म में हमारे महबूब कायद लीडर, जिनका नाम पूरे पाकिस्तान में उनकी एक पहचान है, जनाब राणा फराज नून साहब, चेयरमैन मरकज़ी डेमोक्रेटिक सराकी पार्टी पाकिस्तान, और उनके साथ हमारे भाई जनाब नईम खान डाहा साहब, अब्दुल सत्तार थईम साहब, और मेरे भाई ख्वाजा शोएब साहब, जो कि इस प्रोग्राम को स्टेज सेक्रेटरी के फ़राइज़ अंजाम दे रहे हैं। दोस्तों, आज वक्त है, जागो। किसके लिए जागना है? अपने हक के लिए। वो कौमें कभी तरक्की नहीं कर सकती जो अपने हक की आवाज़ नहीं उठा सकती। आज आपके पास राणा फराज नून साहब, देखें मुल्क में एक बहुत बड़ी वबा पूरी दुनिया में कोरोना वायरस, हर आदमी अपने घर तक महदूद है। ख़ासकर जो हमारे लीडरान हैं, जो बड़े बड़े लीडर हैं, वो अपने घरों तक महदूद हैं। मैं खराज तहसीन पेश करता हूँ जनाब राणा फराज नून साहब को और उनकी टीम को, जो मुल्तान से बरास्ता हेड मोहम्मद वाला और जगह जगह पर इनका जो इस्तकबाल हुआ है चौक आज़म तक, वो एक तारीखी इस्तकबाल था। मैंने ये देखा कि लोग अब जाग उठे हैं। अब तख्ते लाहौर वालों को ये सोचना होगा कि राणा फराज नून साहब ये हक की आवाज़ लेकर उठें और ये अपनी आवाज़ ऐवानों तक गूंजेगी। जो लोग असम्बलियों में हमारे वोट लेकर वहाँ पहुँचते हैं, वो हमारे हक की आवाज़ वहाँ नहीं उठाते। वो वहाँ उनके लिए आसाइश और आराम के लिए बड़ी बड़ी कोठियाँ और बंगले उनको दे दिए जाते हैं, लेकिन ये हमारे मजदूर, ये अवाम, ये किसान, आज जो हमारा बच्चा हम मजदूरी करके तगारी उठा के अपने बच्चे को पढ़ाते हैं, लेकिन जब नौकरी की बात आती है तो वही अपर पंजाब के लोग हैं जो हमारे पर मुसल्लत हैं। आज तक बड़ी बड़ी सीटों पे आप देखें तो ख्वाजा शोएब साहब वही लोग हैं। हमारे बच्चे डिग्रियां लेकर कोई रेडी लगा रहा है, कोई मजदूरी कर रहा है, कोई कुछ कर रहा है। तो हमें सोचना होगा, राणा हैदर साहब, हमें सोचना होगा कि हमने
राणा फराज साहब के हाथों को मजबूत करना है। मैंने रात अंधारी राशि जंग के सादी जारी राशि जेतई रात अंधारी राशि जंग के सादी जारी राशि। मैं अपने कैद के दरमियान ज़्यादा मुखल नहीं रहूँगा। हमारे कैद जनाब नईम खान डाहा साहब भी यहाँ पर मौजूद हैं। अगले दिन पिछले दिनों में हमने जनाब खानेवाल में एक बहुत बड़ा जमे गफीर था जो इन्होंने वहाँ प्रोग्राम किया। खानेवाल के लोगों ने जो इस्तकबाल राणा फराज नून साहब का किया उसकी मिसाल कहीं नहीं मिलती। आज जो इस मौसम में आप लोगों ने जो यहाँ पे कट किया है ये भी मिसाल मैं जनाब मखदूम खालिद साहब का और मखदूम साजिद साहब का और गोपांग साहब का शुक्रिया अदा करता हूँ कि आप राणा फराज नून साहब के साथी बनेंगे। यहाँ अपने लोगों को बताना है कि राणा फराज नून साहब सराकी पार्टी का पैगाम लेके आए हैं। अब हमें निकलना होगा अपने हक की खातिर। हक मांगना नहीं, हक की खातिर लड़ना पड़ता है, हक अपना छीनना पड़ता है, हक के लिए कुर्बानी देनी पड़ती है। चौक आजम वालों लगता है कि आप सो रहे हो। अगर इसी तरीके से आपने नारे का जवाब दिया ना तो फिर ये सराकी सूबा बनना बड़ा मुश्किल होगा। अब मैं नारा लगवाऊंगा और आपने जवाब देना है। जेतई रात अंधारी राशि पीछे जो अंधेरे वाले हैं इनकी आवाज कम आ रही है। जेतई रात अंधारी राशि नारा सराकी। क्या बात है। अच्छा दोस्तों, तुम्हारे सामने सरायकी खिते तरेबी डिस्ट्रिक्ट दे ताजर बैंक दे प्रेजिडेंट नियाज अहमद भुट्टा साहब अपने ख्यालात का इजहार करेंदे पे हैं। पिछली दफ़ा जेड़े वेले इन्होंने खानेवाल तो उत्थू दे तमाम दोस्त सुनने वाले उन्होंने आके सही अब चौक आजम दे विच नियाज अहमद भुट्टा साहब लाजमी होवन क्योंकि तकरीब का जड़ा है इन्हों का गर्ज या साउंड है और धरती के वास्ते मुहब्बत का इजहार करें तो इन्हों की नुमाइंदगी अज लाजमी होवे। और ही दौरान ही सारे बेदोस्त तशरीफ गिन के आए। क्या इसमें गिरामी क्या है? हाँ, डॉक्टर रफीक साहब लैया तो गिन के आए। असा उन्होंने खुश आमदीद आदे हैं चौक आजम दे ही कट दे विच। और मैं गुजारिश करे सा क्योंकि टाइम सारे को थोड़ा है, मौसम भी थोड़ा जिहा खराब है, मैं गुजारिश करे सा नवाब आमिर खान साहब को कि आज दे ही कट वो अपने ख्यालात का इजहार करे सन। नवाब आमिर खान। मुबारक होवे कि राणा फराज नून साहब जेड़े सराइकिस्तान दा एक मेजर कॉज चाह के तुहाडे कोल आए तो अगों ये बहुत खुशी का मौका है कि हुण असां तुहाडे किते चौक आजम ते भी कोशिश करेंदे पे हैं कि तुहाडी फाइट करेंदे पे हैं जेड़ी सराइकिस्तान। देखो राणा फराज नून साहब बड़ी कोशिश करेंदे पे हैं कि सारा सराइकिस्तान सूबा बढ़ बने जिहदे विच जेड़ा तुहाडे सारियां दे नौकरियां भी लगी सन ते तुहाडे लोगों के मसाइल भी हल थी सन। इंदी खातिर दिन रात ये मेहनत करेंदे पे हैं, कोशिश करेंदे पे हैं। ई कोरोना की वबा के दौरान भी राणा साहब जेड़े तुहाडे कोल आन ताकि तुसां भी सारा साथ लियो ते सारे नाल मिल के ई जहाद दे विच सारा हिस्सा बढ़ो। तुसां लोग भी हुण एक्टिव थी वनो क्योंकि हुण इंशाअल्लाह जेड़े सारे मुरादान जेड़ा सारा टाइम है वो कंप्लीट थी वना ला है अल्लाह के हुक्म नाल। असां इन्हां गासबां दे कोल अपना हकूक ते अपने हक अपने बेसिक नैसेसिटीज़ जेड़े बेसिक सारी फैसिलिटीज़ हैं वो असां इन्हां कोल गिनना चाहते हैं। अगर ऐसा को ना देसें तो असां हुण इन्हां कोल छिकसूं। ठीक है, तो असां चाहते हैं कि
सरायकी नारे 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 सरायकी नारे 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 सरायकी जी जी अज असां सरायकिस्तान डेमोक्रेटिक पार्टी दी तुसां पहले भी साडे चावण वाले ही वे असां इहदी बुनियाद रख दी है हुण तुसां भी साडा एक बाजू ही वे साडा हिस्सा ही वे तुहाडा भी जितने मसाइल हैं असां उनको भी हल करने की कोशिश करेसूँ तो तुसां भी हुण अपनी इस तहरीक को अगू वधाओ तो आम लोगों तक ई तहरीक को पहुँचाओ ई तहरीक दे पहुँचण नाल तुहाडे सारे मफादात जिहड़े ने तुहाडे इंशाअल्लाह कंप्लीट थी सन ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਸਾਡੇ ਬਾਲਾਂ ਦੀ ਨੌਕਰੀਆਂ ਹਨ ਪਏ ਸਾਡੇ ਬਾਲਾਂ ਕੋਲ ਨੌਕਰੀ ਕਹਿਣੀ ਐਜੂਕੇਸ਼ਨ ਦੇ ਪ੍ਰੋਪਰ ਸਿਸਟਮ ਕਹਿਣੀ ਹਸਪੀਟਲ ਕਹਿਣੀ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਵਰਕ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਪਏ ਹਾਂ ਕਿ ਤੁਹਾਡੇ ਤਵਸਤ ਦੇ ਨਾਲ ਇੱਥੇ ਤੱਕ ਹਰ ਬੰਦੇ ਤੱਕ ਉਹ ਵਸਾਇਲ ਪਹੁੰਚਣੇ ਚਾਹੀਦੇ ਹਨ ਜਿਹੜੇ ਅਪਰ ਪੰਜਾਬ ਕੋਲ ਹਨ ਸਾਰੇ ਕੋਲ ਇੱਥੇ ਤੱਕ ਹਸਪੀਟਲ ਕਹਿਣੀ ਪਾਣੀ ਦਾ ਪੀਵਣ ਦਾ ਸਾਫ਼ ਪਾਣੀ ਕਹਿਣੀ ਨੌਕਰੀਆਂ ਕਹਿਣੀ ਸਾਡੇ ਲੋਕਾਂ ਕੋਲ ਕਾਰੋਬਾਰ ਕਹਿਣੀ ਅਸਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹੁਣ ਉਹਦੇ ਉੱਤੇ ਤਵੱਜੋ ਦੇਣੀ ਹੈ ਤੇ ਉनको ਅਸਾਂ ਕੰਪਲੀਟ ਕਰਨਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਠੀਕ ਤੁਸੀਂ ਲੋਕ ਵੀ ਸਾਡਾ ਸਾਥ ਦਿਓ ਜਿਵੇਂ ਸਾਜਿਦ ਕੁਰੈਸ਼ੀ ਸਾਹਿਬ ਨੇ ਉਹਨਾਂ ਨੇ ਬੜੀ ਅੱਛੀ ਤਕਰੀਬ ਰੱਖੀ ਹੈ ਇੱਥੇ ਗਰ ਤੇ ਅਸਾਂ ਵੀ ਉਹਨਾਂ ਦਾ ਸਾਥ ਦੇਵਣ ਕੀਤੇ ਇੱਥੇ ਗਰ ਆਏ ਹਾਂ ਤੇ ਹੁਣ ਤੁਸੀਂ ਲੋਕ ਵੀ ਸਾਡਾ ਸਾਥ ਲਿਓ ਤੇ ਇੱਕ ਭਰਪੂਰ ਤਰੀਕੇ ਨਾਲ ਆਪਾਂ ਕੰਪਲੀਟ ਕਰੋ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਰਾਣਾ ਫਰਾਜ਼ ਨੂਨ ਸਾਹਿਬ ਜਨਾਬ ਡਾਰ ਸਾਹਿਬ ਇਹ ਉਹ ਮੁਜਾਹਿਦ ਹਨ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਤੁਹਾਡੀ ਖਾਤਰ देखो अजकल के दौर के लोग अपने घर चों बाहर नहीं निकलते पे असा लोग सिर्फ तुहाडी खातर आए हैं कि तुहानू जगा सकूँ हुण तुसां लोग जाग बनो अपने हकूक दे किते लड़ो अपने हकूक की डिमांड करो तो तुसां अपने आने वाले जिहड़े हुण MN MP हैं उन्हां कोल क्वेश्चन करो तुसें जाग बनो कि तुहाडे हुण जिहड़े राइट हैं वो पूरे कीते बनने चाहिए असां तुहाडी राइट की फाइट करेंदे पे कि तुहाडे जिहड़े हकूक हैं उन्हां दी जंग लड़दे पे राणा साहब अगर ये चाहे ना तो घर दे विच बह के आराम नाल सुकून नाल AC दे विच अपना ये अज दा दिन गुजार सकते हैं लेकिन वो तुहाडी हकूक की जंग की खातिर इत्थे तक हैं अपने वसाइल बुरुए काल लैने तुसां इन्हां को भी वेलकम करो तो ई जंग सारा साथ भी दो मैं बड़ा शुक्रगुजार हाँ तुहाडा कि तुसां सारे किते बड़ा अच्छा इंतजाम किया बड़ा अच्छी एक पुरवकार तकरीब की थैंक यू वेरी मच जी बहुत शुक्रिया जब तक रात अंधारी रासी जंग साडी जारी रासी थैंक यू चौक आजम दे ई पिंडाल दे विच नवाब आमिर खान साहब अपने ख्यालात का इजहार करेंदे पे हैं और उन्हां दी गुफ्तगू का मेन मकसद ये नचोड़ क्या है कि ये धरती इत्थों दे रहण वाले लोगां दी है ये धरती इत्थों दे वसण वाले लोगां दी है ये धरती चाहे इत्थां पंजाबी रहिंदे चाहे इत्थां महाजर रहिंदे चाहे इत्थां अगवानी रहिंदे चाहे इत्थां कहें कौम नाल रहिंदे ओही धरती दा सन ऑफ साहिल है असां ये हुंदे हकूक दी गाल करेंदे पे इत्थों दे रहण वाले तमाम लोगां दे हकूक दी गाल करेंदे पे अज भी साडे मंशूर दे विच लिखा है कि लिसानियत साडा स्लोगन है लिसानियत और तासुब से पाक सूबे का कयाम अगर तो कोई लफ्ज अच्छा लगे एक बारी क्लैपिंग करो यार सारे जिमें ही सरायकी सूबा अनाउंस थी सी जड़े आके इतना हुक्मरानी करें दे पेन 7 लाख के करीब डोमिसाइल कैंसल थी सन इतों के मकामी लोगों को नौकरियां मिल सन इतों के मकामी रहने वाले लोग अपने नौकरियां दे फराइज सर अंजाम दे सन इतों की नौजवान नस्ल को नौकरियां मिल सन साढ़े सालाना जड़े नौकरियां हैं और 2 लाख के करीब साकू नहीं मिलते पे असा सूबे के वारिस होने के नाते भी अपने कोई हकूक नहीं गिन सकते आज चोलिस्तान है तुसा देखो सारा बाल जिथा जानवर पानी पींदा खड़े हूँ टोबे के विच सारा बाल पानी पींदा खड़े और साकू इतनी एक भी उनके वास्ते कोशिश नहीं असा कर सकते कि असा चोलिस्तान के बाल को बाशऊर किवें बने सूं चोलिस्तान का बाल तालीम किवें हासिल करे सी चोलिस्तान दे विच सारे 23 जिले दे विच किवें किवें जुल्म थींदा पे असा केड़ी केड़ी गाल बर्दाश्त करे सूं
ਔਰ ਦੋਸਤੋ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸ ਰਿਹਾ ਕਿ ਸਾਰੇ ਖਿੱਤੇ ਦੇ ਵਿੱਚ ਹੁਣ ਬੜੇ ਤਾਕਤਵਰ ਲੋਕ, ਬੜੇ ਧਰਤੀ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲੇ ਲੋਕ ਸ਼ਾਮਿਲ ਥੀ ਗਏ। ਜਿਵੇਂ ਕਿ ਇੱਕ ਮਿਸਾਲ ਸਾਰੇ ਸੂਬਾਈ ਸਦਰ ਦੀਏ ਨਈਮ ਅਹਿਮਦ ਖਾਨ ਦਾਹਾ ਸਾਹਿਬ ਨੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਖਾਨੇਵਾਲ ਦੇ ਵਿੱਚ ਤਕਰੀਬ ਕੀਤੀ ਹੈ ਤਾਂ ਸਾਨੂੰ ਮਹਿਸੂਸ ਥੇ کہ خطے دا درد صرف ملتان تک نہیں، صرف 23 ضلع تک نہیں، باقاعدہ ہر گلی ہر محلے دے وچے اور بالخصوص جڑے ویلے خانے وال دے وچ اساں ہو محبت محسوس کی تھی، یقیناً خانے وال دے لوگ جاگ پین جویں نعیم احمد خان صاحب نے آواز دیتی ہے، خانے وال دے لوگاں نے لبیک کر کے روڈ دے اتے ہیں اور اپنے لیڈر دا استقبال کیتے نے بڑی محبت نال، جذبے دے نال۔ میں گزارش کرے سا سارے صوبائی صدر نعیم احمد ڈاہا صاحب اپنے خیالات کا اظہار کرے سن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام تعریفیں اس خدائے بزرگ و برتر کے لیے مخصوص ہیں جس نے کائنات ارضی پر انسانوں کو جنم دے کر اس کی رہنائیوں میں مزید اضافہ کر دیا، اور لاکھوں صلاۃ و سلام اس دانہ سبل ختم رسول پر جس نے اسرار کائنات کی گریں کھولی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے انتہائی محترم مخدوم صاحبان، میرے انتہائی محترم چیئرمین سرائیکی ڈیموکریٹک پارٹی رانا فراز احمد نون خان صاحب اور خواجہ صاحب، بھٹا صاحب اور جو بوائے صاحب، اور میرے لیا کے اور چوک اعظم کے غیور دوستو، السلام علیکم۔ میرے دوستو، سب سے پہلے میں عرض کروں گا کہ جو پیچھے دوست ہے نا وہ باتیں کر رہے تھے، جب خواجہ صاحب بات کر رہے تھے تو میری آپ سے گزارش یہی ہے کہ ہمارا درد جو آپ کا اور ہمارا مشترکہ درد ہے سن لو، اگر سمجھ لگ جائے تو ہمارے کارواں کا حصہ بن جانا، اگر سمجھ نہ لگے تو ٹکڑوں میں تو ہمیں پہلے بھی غیروں نے بانٹ رکھا ہے۔ فصیل آتش و اہن بہت بلند ہی سہی، فصیل آتش و اہن بہت بلند ہی سہی، مگر تم اب وقت کی بدلتی ہوئی رفتار کو روکو گے کیسے؟ میرے دوستو، میں آپ کو یہ بتانا چاہتا ہوں، ہر دوست نے اپنے اپنے نظریے کے مطابق بیان کرنا ہوتا ہے۔ ایک سب سے پہلے میں وزیر اعظم عمران خان کی توجہ دلواؤں گا، اور سب سے پہلے میں شکریہ ادا کروں گا سوشل میڈیا کا، اور جو یہاں اخبار کے نمائندے موجود ہیں، اور ہمارے جھوگ ٹی وی والے اپنے رضوان قلندری صاحب، میں ان کو خراج تحسین پیش کرتا ہوں کہ یہ ہر وقت 24 گھنٹے یہ ان کا کوئی کام نہیں ہے، یہ 24 گھنٹے صرف سرائیکی خطے کی خدمت کرتے رہتے ہیں، اور ہر دوست کے ساتھ، نئے اور پرانے آنے والے دوستوں کے ساتھ یہ کنٹیکٹ رہتے ہیں۔ میں ان کی عظمت کو سلام کرتا ہوں۔ دوستو، میں عمران خان سے صرف یہی کہنا چاہتا ہوں کہ امید کرم ہوگی تجھ سے جنہیں ہوگی، امید کرم ہوگی تجھ سے جنہیں ہوگی، ہمیں تو اب فقط دیکھنا یہ ہے کہ تو ظالم کہاں تک ہے۔ میرے دوستو، 72 سال ہو گئے پاکستان بنے ہوئے کو۔ قائد اعظم محمد علی جناح رحمۃ اللہ علیہ نے فرمایا تھا کہ پاکستان بننے کے بعد ہر کسی کو اس کے بنیادی حقوق دیے جائیں گے، لیکن میرے سرائیکی خطے میں بسنے والوں، کبھی آپ نے سوچا ہے کہ ہمیں بھی کوئی حق ملا ہے یا نہیں ملا؟ میں آپ کو جیسے خواجہ صاحب کہہ رہے تھے، تہیم صاحب کہہ رہے تھے کہ میں یہ نہیں کہتا، میں اس بات میں نہیں پڑھتا کہ بلوچستان والوں نے تحریک کا آغاز غلط قدم سے اٹھایا یا صحیح قدم سے اٹھایا، لیکن انہوں نے بندوق اٹھائی۔
جس میں 70-72 ہزار بندوں کی انہوں نے قربانیاں دی اور لاکھوں خاندان دار بدار ہیں، جن کی مثال آپ اپنے ارد گرد لیے میں بھی شاید ہوں، ملتان میں، مختلف علاقوں میں ابھی بھی وہ لوگ جو وہاں سے بمبارمنٹ کے ساتھ اور جہاں سے ان کے ساتھ زیادتی ہوئی، ابھی بھی وہ بیچارے دار بدار ہیں۔ لیکن میں یہ کہتا ہوں کہ انہوں نے اپنا حق لے کر رہے، اور یہ جو ہے نا ایک سازش جو سریکی خطے کے خلاف جا رہی ہے، اور کرتے کون ہیں کہ جو سریکی خطہ بنانا نہیں چاہتے۔ میں پوچھتا ہوں بلوچستان میں کوئی صرف بلوچی بستے ہیں؟ تمام مذہب، تمام قومیں بستی ہیں بلوچستان میں، لیکن بلوچستان والوں نے اپنا نام لے کر رہا۔ اسی طرح میں سرحد والوں کی بات کرتا ہوں، آپ کو اچھی طرح یاد ہے، آپ پڑھے لکھے لوگ ہو، آپ کو اچھی طرح یاد ہے ولی خان تو پاکستان بننے کے حق میں بھی ہی نہیں تھا، لیکن انہوں نے بھی اپنے صوبے کا نام پختونستان رکھوا کر ہے۔ اسی طرح گلگت بلتستان ہے، انہوں نے بھی اپنا حق لے لیا، سندھ پہلے حق لے چکا، اب پنجاب کی باری آتی ہے۔ جو پنجاب ہے ہمارا، یہ ایک بہت بڑا خطہ ہے پنجاب کا، اس کو میں اپنی نقطہ نگاہ سے 3 حصوں میں دیکھتا ہوں۔ ایک خطہ چلا گیا انڈیا کے پاس، ایک خطہ ہے جس کو ہم اپر پنجاب کہتے ہیں اور تخت لاہور بھی کہتے ہیں، ایک خطہ ہے ہمارا سریکستان کا جس کے 23 اضلاع ہیں۔ میری بات ذرا غور سے سمجھنا۔ اور اب اس میں کیا سازش چل رہی ہے کہ سریکی اپنی بات کرتے ہیں، واللہ باللہ خدا کی قسم ہم سریکستان کی بات کرتے ہیں، تان کا مطلب ہے وطن کی بات کرتے ہیں، ہم صرف سریکی کی بات نہیں کرتے۔ اس خطے میں بسنے والے ہر مذہب، ہر مکاتب فکر اور ہر قوم کی نمائندگی کرتے ہیں۔ میں آپ کو بتاؤں کہ اب مختلف نون صاحب، میں آپ کی توجہ بھی اس طرف دلوانا چاہتا ہوں، اب مختلف سازشیں ہو رہی ہیں۔ خدا برباد کرے اس نواز شریف کو جس نے، جب سریکی تحریک ہماری عروج میں پہنچی، یہ آج کوئی نئی جماعت نہیں بنی، آج سے 35 سال پرانی ہے، لیکن کیونکہ ہم اولیاء کرام کی زمین سے تعلق رکھتے ہیں، ہم صوفیہ کرام کی زمین سے تعلق رکھتے ہیں، ہم نے بندوق تلوار نہیں اٹھائی، ہم اپنا حق مانگتے رہے ہیں، لیکن پہلے مانگتے رہے تھے، اب انشاءاللہ لے کر رہیں گے۔ میں آپ کو یہ بتاؤں کہ جو ہمارا سریکی خطہ ہے، اس کے 3 دریائے راوی، دریائے ستلج اور دریائے بیاس انڈیا کو سندھ طاس معاہدے کے تحت بیچ دیے گئے۔ میرے بیٹے، میرے بھائی، ذرا بات توجہ سے سن لیں، یہ آپ کا اور ہمارے درد کی بات ہے، آپ کے گھر کی اور ہمارے گھر کی بات ہے۔ 3 دریا بیچ دیے گئے اور ہمیں کیا کہا گیا کہ ہم سندھ طاس معاہدے کے تحت آپ کو دریائی بیلٹ کے ساتھ ٹربینیں لگا کر دیں گے۔ مجھے نہیں پتا ان بزرگوں کا کسی نے دیکھی ہوں یا نہ دیکھی ہوں، میں نے بچپن میں دریائے ستلج کے ساتھ 1-2 ٹربینیں دیکھی تھیں، لیکن آج تک ان کا نام و نشان نہیں ہے۔ وہ فنڈز کدھر گئے، وہ پیسے کدھر گئے، وہ ٹربینیں کدھر گئے؟ ہم نے پھر صبر کیا، ہمیں پھر لولی پاپ دیا گیا کہ ہم چشمہ براج سے آپ کو سندھ طاس معاہدے کے تحت نہریں دیں گے۔ آج تک آپ چلے جائیں، چشمہ براج چلے جائیں، میں چھوٹے عملے کی بات نہیں کرتا، جو بڑے افسر بیٹھے ہیں وہاں، آدھے اپر پنجاب کے بیٹھے ہیں اور آدھے سندھ کے بیٹھے ہیں، اور 20 گن مین ان کے ساتھ ہیں، 1-2 کیوسک پانی اوپر نیچے نہیں ہونے دیتے۔ لیکن کیوں کہ ہم سریکی اپنی آواز نہیں اٹھاتے، آج تک ہمارے بارے میں انہوں نے نہیں سوچا بھی ان کو بھی کسی نے پانی دینا ہے یا نہیں دینا۔ جس طرح خواجہ صاحب فرما رہے تھے، آپ ڈیرہ غازی خان چلے جائیں، آپ تھال چلے جائیں، آپ میری روہی کی طرف چلے جائیں، آپ ان علاقوں میں چلے جائیں، جانور انسان اکٹھا پانی پی رہے ہیں۔ کیا یار ہم انسان نہیں ہیں؟ لیکن میں اس بات میں سمجھتا ہوں، آپ دیندار لوگ بھی بیٹھے ہیں، حضرت صالح محمد نبی گزرے ہیں، ان کی اونٹنی کو 4 آدمیوں نے ذبح کیا تھا ان کی قوم سے، آپ قرآن پاک پڑھ کر اٹھا کر دیکھیں، لیکن غرق ساری قوم ہوئی تھی۔ کبھی آپ نے سوچا مجھے جواب دو، غلطی یا ظلم تو 4 آدمیوں نے کیا، ساری قوم غرق کیوں ہوئی؟ میں آپ سے جواب پوچھنا چاہتا ہوں، اگر آپ کو جواب نہ آئے تو میں بتاتا ہوں کہ اس لیے غرق ہوئی کہ وہ خاموش رہے ظلم پر،
उन्होंने जुल्म के खिलाफ आवाज ना उठाई। मालिक के कायनात ने उनको तो गर्क करना ही था, 4 आदमियों को, उस कौम को भी गर्क कर दिया जिस कौम ने उफ तक न की। सराइकियों, खुदा के लिए अब चुप का रोजा तोड़ दो, अब चुप का रोजा तोड़ दो। जब तक आदमी बच्चा दूध ना मांगे, माँ दूध नहीं देती। आपको अब मैं दूसरी तरफ आता हूँ। हमारे सराइकिस्तान के बच्चे क्या कोई अनपढ़ हैं? हमारे बच्चे कोई टैलेंट में कम है? मैं पिछली दफ़ा भी बता रहा था कि हमारे खानेवाल का एक बच्चा चला गया, उसको क्रिकेट का बहुत शौक है और वो इतना मतवास तबके का है, तो उसका कज़न वहाँ, उसकी जॉब थी, उसने सोचा कि मैं वहाँ रहूँगा और क्रिकेट 3 माह वहाँ रहा। उसको किसी ने क्रिकेट टीम के वो उधर उन्होंने जो बनाए हुए हैं ना वो क्लब, उसके अंदर इंटर किसी ने नहीं होने दिया। अब मैं ये बताता हूँ, हमारे सराइकी खित्ते के लिए दर्जा 4 की सीटें रह गई हैं, दर्जा 4 की सीटें रह गई हैं। पब्लिक सर्विस कमीशन बोर्ड पंजाब पर सिंध पब्लिक बोर्ड कमीशन, बुजुर्गों मैं आपकी तवज्जो चाहता हूँ। सिंध पब्लिक कमीशन बोर्ड, बलोचिस्तान पब्लिक कमीशन बोर्ड। अब जब लइये से कोई बच्चा पढ़ कर ना अच्छे नंबरों से, और जब वो सारे इम्तिहान और टेस्ट पास कर जाता है, तो जब उसकी CV जब तख्त लाहौर वाले इंटरव्यू लेते हैं ना, तो हमारे लइये का, डेरे गाजी खां का, खानेवाल का, भावलपुर का बच्चा इस बुनियाद पर रिजेक्ट कर दिया जाता है कि ये पसमानदे इलाके से ताल्लुक़ रखता है, और उस बंदे की CV मंजूर कर ली जाती है जो बंदा नंबरों में भी काम होता है, काबिलियत में भी काम होता है। कभी आपने सोचा, मेरे नौजवान पीछे खड़े हंस रहे थे, इनको पता नहीं है, ये तो आपकी बात है, हमारी उम्रें तो गुजर गई, आपकी नस्लों की बात है। चलो हमने अपनी जिंदगियां गंवाई, हमारे बुजुर्गों ने गंवाई, आप अपने बच्चों की नस्लों को तबाह बर्बाद ना करो। मेरी अब दूसरी तरफ मैं आपकी तवज्जो दिलाता हूं कि हमारा जो सराइकी खित्ता है, मुल्क का 80% रेवेन्यू ज़राअत की शक्ल में, बेटा तवज्जो फरमाए, 80% तबका, 80% ज़रई रेवेन्यू हम देते हैं, कोई गंदम की शक्ल में, कोई छोले की शक्ल में, कोई कमांद की शक्ल में, तमाम इजनास आम की शक्ल में, मौसमी की शक्ल में। अब आप बताएं, बलोचिस्तान में कोई फसल होती है? गिलगित बल्तिस्तान में फसल होती है? ये सारा कुछ हम सराइकी खित्ते वाले पैदा करें। जब हमारे दोस्त आए थे मुसलमान अपने मुल्क की तरफ, वो अपने आप को मुहाजिर कहें, मैं अपनी किताब में उनको मुहाजिर नहीं कहता। मुहाजिर उसको कहते हैं जो किसी दूसरे देश में निकाल दिया जाए, जो अपने वतन की तरफ है वो मुहाजिर नहीं होता। और उस वक्त उसको अपर पंजाब वालों ने गले ना लगाया। आप किताब खोल कर देखें, आंखें खोल कर देखें, सराइकी खित्ते वालों ने गले से लगाया, अपने घरों के दरवाजे खोले, अपने उन्होंने जो उनके दाने थे, जो उनके पास जो भी उनके पास मुहैया था, उन्होंने उनको हस्बे तौफीक अपना बसाया भी सही, खिलाया भी सही। ये एक अलहदा बात है कि बाद में उनको कलेम मिलते गए और जिधर जिधर किसी का नसीब था वो उधर उधर अपने शिफ्ट होते गए। लेकिन मैं नून साहब आपकी तवज्जो पहले भी मैं अर्ज कर रहा था, और तमाम बच्चों की तवज्जो इस तरफ खसूसी तौर पर दिलवाना चाहता हूँ। अब एक नई ड्रामाबाजी शुरू हो गई है। इमरान खान ने राना फराज अहमद नून साहब से खुसरू बुख्तियार और जहांगीर तरीन के, आप देख लें, वो तस्वीरें मौजूद हैं, वो मुआहदा मौजूद है, मुआहदा किया था कुरैशी साहब के 100 दिन के अंदर हम सराइकिस्तान सूबा बनाएंगे। 100 दिन, आज 800 दिन ख़त्म होने वाले हैं। मैं उस बदबख्श से पूछता हूँ, क्या उसे ये याद नहीं कि उसको अपर पंजाब ने तो वोट ही नहीं दिए, सारे वोट तो उसको सराइकी खित्ते ने दिए। अब काना फूसी करते हैं, अब उसके साथ काना फूसी करते हैं बुजुर्गों। काफ वाले कौन? परवेज इलाही ग्रुप। परवेज इलाही ग्रुप कौन है? जो आसिफ जरदारी की झोली में भी बैठा रहा, और फिर अब वो पहले नवाज शरीफ की झोली में बैठा रहा। अब उन्होंने एक नई हवा छोड़ दी है कि सूबा बहावलपुर बहाली होनी चाहिए। ये एक साजिश है, हमें तकसीम करने की साजिश है। ये हम सराइकियों की बात है,
और तारिक बशीर चीमा जो इसमें सबसे बढ़ बढ़ कर बातें कर रहा है, उसने आप जाए मेरी रोही को उसने उजाड़ कर रख दिया है। मेरी रोही में उसने कत्ले आम करवाए हैं। वो रोही तेरी भी है, मेरी भी है, लेकिन बदकिस्मती हमारी ये है, हम सरायकी खित्ते वालों की, हम उसी को आग समझते हैं जो अपने घर को लग जाए, दूसरे के घर की आग को हम मजाक समझते हैं। और राणा साहब, एक मिनट पक्का बंद कर दिया। और राणा साहब में तो जो नवा एक ड्रामाबाजी शुरू हुई है, चंद दिन बाद खुसरे वाला मैसेज शुरू हो वेंदा है कि फलां बंदे सरायकी ते 2 मिनट गल कीती है, फलां MA ने कीती है, फलां MP गल कीती है। तुसीं अखबारां ते पढ़दे हो सो, टीवियां ते सुनदे हो सो। मैं उन्हां बदबख्तां तो पुछदा हां, ये ड्रामाबाजी बंद करो, करारदाद पेश करो, करारदाद पेश करो, बगैर तो करारदाद पेश करो। उन्होंने स्याह चेहरे तो नकाब उतरे जेड़े खांदे सरायकी खिते देन, इस मां धरती दा खांदे गांदे तख्त लाहौर देन, सानू उन्हां चेहरे दा पता लगे। सरायकी वो सिर्फ ये जेड़े हल्के हल्के मैसेज देंदे न, ये तुसा नहीं समझदे हो किस गल दे देंदे न। और देंदे किस पार हुए हर 6 महीने बाद, साल बाद वत आपदे हल्के च अगू इलेक्शन ही तो आवन वाले होंदे ना, बल्दियाती आवन। असां तो तुहाडे सरायकी हकूक की गल कीती है असम्बली दे विच, और बगैरत सानू चगल समझदा है। गल क्यों करे ना, करारदाद पेश कर। उन्हां कंजरां दे मुंह तो नकाब उतरे जेड़े सरायकी खिते दे मुखालिफ इन पे। ते बेटा ये वक्त ये कोई लड़ाई फराज नून दी नहीं, ये नईम खान दी नहीं, ये सद्दोज़ई साहब दी नहीं, ये जाफरी साहब दी नहीं, ये तुहाडी हर घर दी लड़ाई है, हर घर। लेकिन मैं वजीर आजम नू ये पैगाम देना चाहना, मैं तख्त लाहौर नू ये पैगाम देना चाहना, खुदा दे नां ते साडे नाल इंज ना करो जे सानू कोई काल करनी पा वने दोस्तां नू कि हुण हाल पंजाली वेच ते बंदूक लै लै। इस वक्त तू बच्चो, मैं तो आधा पिया ऐवान च बैठे हुए लोगो, इस वक्त तू बच्चो, असा सरायकी बड़े सादा ते अच्छे लोग हैं, असा औलिया कराम की जमीन ना ताल्लुक रखे ने, लेकिन सानू हुण मज़ामत ते ना लाया उस तू पहले कि पानी पुलों तो गुजर वने, उस तू पहले साढ़े सरायकी खिते का ऐलान किया वने और सैकटरीएट और सूबा मुल्तान बनाया वने। तुसा बात अगले डे हल्का जिहा मैसेज आया, तुसा पढ़ाओ सी फाइनांस की कमी, तुसा पढ़ाओ सी जाफरी साहब तुसा पढ़ाओ सी फाइनांस की कमी है। और जेल्ले वादा किया उसले तेन गल्लां याद कोई ना, जेल्ले 3 शादियां कर ली उसले फाइनांस आई। लेकिन मैं ये वजीर आजम साहब नू आखना चाहना, अगर फाइनांस की कमी है ना, तू सरायकी खिते का ऐलान कर, सरायकी सूबे का ऐलान कर, ओदा सैकटरीएट बहावलपुर रख, सानू ओदा अकाउंट नंबर दे, और मैं सारे सरायकी दोस्तों की मिन्नत करते जितने उन्हें पैसे की जरूरत है, अस सरायकी खिते वाले लोग जमा करवाए। ये सानू तू नाख पैसे कोई नहीं, असा सरायकी भावें सानू आपदे बर्तन बेचने पे, जिंद जान बेचनी पई, असा आपदे सूबे किते पे। और मैं तुसा दोस्त आज जो ऐलान करे, आज जो ऐलान करे ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह, मैं सरायकी खिते किते मुल्तान सेक्रेटरीट किते 5 लाख डोनेशन मैं देना। क्या बात है, नारे सरायकी, नारे सरायकी। मैं ऐवान बालच बैठे हुए नू इमरान खान नू दसना चाहना कि तू ही सरायकी खिते दें, तू ही मियाँ वाली दें। मैं बोजदार नू दसना चाहना, तू ही सरायकी खिते दें, तौसा शरीफ दें पिया। शाह महमूद नहीं मैं दसे ना कि तू ही सरायकी खिते दें, मुल्तान दें। गल जरा समझते पाओ सही, होर कोई नहीं। बंदे दी मावां होंदियां 3, एक मां जेड़ी इंसान नू जन्म देंदी, जेड़ी मां जन्म देंदी है, दूजी मां है जेड़ी ओदी परवरिश करेंदी है उस्ताद की शक्ल च, उस्तानी की शक्ल च। तीजी है मां जेड़ी सानू रेज़की देंदी है, मोए नू आप दे अंदर जगह ही देंदी है। ओए भैया 2 मावां दा नहीं वे सोचा, तो इस मां दा तो सोच लो, तुहाडा ही पिछला पारा है, तू सही विच वजना। मैं इस शेर ते गल मुका देना चाहना,
اب وفا کروگے تو وفا کریں گے، جفا کروگے جفا کریں گے، ہم آدمی ہیں آپ جیسے، اب جو تم کرو گے وہ ہم کریں گے۔ یار ایڈو کوئی نعرہ لاوے تاکہ پتہ لگے نعیم احمد خان ڈاہا صاحب نے کیا کہ ایڈو کوئی نعرہ لاوے یار، یہ چونڈے چو کوئی نعرہ لاوے۔ نعرہ سریکی، نعرہ سریکی، نعرہ سریکی۔ میں صرف گزارش دوستان علی ہو کرے ساں، چاہے سوشل میڈیا لیں چاہے اتنے کوئی صحافی حضرات ہیں، جیڑی میں تقریر کیتی ہے یہ میری تقریر نہیں، میرے دل دا درد ہے، لیکن میں ایک گزارش کرے ساں ایک لفظ بچو میرا نہیں مٹامنا۔ میں جینو بغیرہ سڈا انہوں بغیرہ سڈی رکھساں، جینو کمینہ سڈا انہوں کمینہ سڈی رکھساں، جینو منافق سڈا انہوں منافق سڈی رکھساں، میرے لفظوں نو کاٹ مارتے پیش نہیں کرنا۔ واہ صحیح واہ، یقیناً دوستاں کو اندازہ تھی گیا اسی کہ خطے دے وچ کیا ظلم تھیندا پے، خطے دے وچ کیڑے مسائل آندے پین، اور انہاں مسائل دا حل ساریاں دا حل کیا ہے؟ سریکی صوبہ۔ یقیناً تو کو پتہ ہے اگر سارے کو نشتر نہ ہوندا تو سارے ہیلتھ دے مسائل پورے خطے واسطے کیویں حل تھی وینا، لیکن نشتر دے ہومن دے باوجود بھی سارے کول بیڈ کوئی نہیں، چار مریض ایک بیڈ دے دوست دسیں دے پین، ڈاکٹر صاحب دسیں دے پین، چار مریض ایک بیڈ دے ہوتے، سارے کول وینٹیلیٹر کوئی نہیں، سارے کول ہیلتھ دے وچ کتنے مسائل ہیں، وہ سارے جامع انداز دے وچ نعیم خان ڈاہا صاحب، نواب عامر خان صاحب، عبدالستار تھہیم صاحب، نیاز احمد بھٹا صاحب اپنے خیالات سارے دوستوں کو دس گئے کہ تمام چیزاں دا حل، تمام مسائل دا حل کیا ہے؟ سریکی صوبہ، سیکٹریٹ ملتان بہاولپور نامنظور۔ تو سب ایک ہو جائے اگر بہاولپور بننا ہے تو بات لئی آلے تو لاہور نیڑے، بیاں والی آلے تو لاہور نیڑے، یہ سازش ہے۔ کیڑے ملتان دیہات کے چین ہاتھ کھڑا کریں، ایک پٹر کیتے کسی ہاتھ کھڑا صاحب ہونا اگو خواجہ صاحبان تو صدیق کھڑا تو آپ کو دس دے ماں کہ یقیناً تواڈے دلاں دی دھڑکن جڑے محبوب لیڈر واسطے دھڑک دی پئیے، ہن انتظار دے گھڑیاں ختم تھین، میں دھرتی دے اون شیر کو دعوت دیندا پیاں جائیں آج دے دین دے وچ اندھاری کو نال کی دے اور اندھاری کو گھولے سی اور آکھے سی میری دھرتی دے ایک ایک علاقے دے وچ ون کے اے لوگاں کو طاقتور کر دے، مضبوط کر دے کہ اندھاری آوے ننامنے آمن، اساں اپنی دھرتی دا حق ادا کر کے راسوں اور دھرتی دا قرض دے کے راسوں۔ میں تو کو دسیندا پیاں اے جڑے ویلے تھل دی ریلی تھی ہے نا، ریلی جیپ ریلی ہوندے وچ جڑا ونر آئی او ونر دی درخواست آئی کہ صحیح ان دھرتی دے مالک تساں ہی وے، ان دھرتی دے شیر تساں ہی وے، اگر میری محبت کو دیکھو تو میں تریجی واری ریلی جیتا پیا، میں کوئی یا اپنی اجرک نہ پیش کرو جا یا دھرتی دی پاگ نہ میں کو پیش کرو جا۔ یقیناً اتنا جڑا ڈپٹی کمشنر آئی وہ بھی آکے وہ کیا تھل دی ریلی آونا لے وقت تھی سی تو سریکی زبان ہے جتا کمپیرنگ تھی سی، اتنا سریکی ثقافت پر موٹ تھی سی، اتنا دھرتی دے اخبار پر موٹ تھی سی، اے جڑے دھرتی دے بارے سن۔ دوستو میں تولے محبوب لیڈر دے درمیان زیادہ حائل نہ تھی سا، اے دھرتی دے او شیرن انہاں دے آمن تو پہلے ایک باری نعرہ لاؤ، نعرہ سریکی،
ਨਾ ਤਰੇਵੀ ਜ਼ਿਲ੍ਹਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਕਿਤਨੇ MN ਹਨ, ਕਿਤਨੇ MP ਹਨ, ਇਹ ਸਾਰਿਆਂ ਦੀ ਖੈਰ ਮੰਗਦੇ ਪਏ। ਅਗਰ ਤੁਸੀਂ ਨਾਰਾ ਇਵੇਂ ਹਲਕੇ ਦਾ ਲੈਸੋ ਤਾਂ ਬਲ ਸਾਰੇ ਤਰੇਵੀ ਜ਼ਿਲ੍ਹਿਆਂ ਦੀ ਨੁਮਾਇੰਦਗੀ ਨਹੀਂ ਕरेंदे पे। ਤੁਸੀਂ ਇੱਕ ਵਾਰੀ ਨਾਰਾ ਲਾਓ, नाराए सरायकी, नाराए सरायकी, नाराए सरायकी, नाराए सरायकी। सारे महबूब लीडर राणा फराज नून। مہربانی بسم اللہ اول و آخر چوک اعظم دے غیور فرزندان دے جذباں دے نا جڑے اس آندھی دے موسم دی شدت اپنی محبتاں نچھاور کریں دے پہن تے تھاؤں گال شروع کرے ساں کہ ننامے پومن اندھاریاں آمن سرائیکی صوبہ بنا کے راسوں انشاءاللہ ننامے پومن اندھاریاں آمن سرائیکی صوبہ بڑا کے راسوں لاہوری جتنا بھی رولا پامن سرائیکی صوبہ بڑا کے راسوں قدم بڑا فراز نو ہم تمہارے ساتھ ہیں ہاتھ کھڑے کر کے قدم بڑا فراز نو ہم تمہارے ساتھ ہیں مہربانی ننامے پومن اندھاریاں آمن سرائیکی صوبہ بڑا کے راسوں لاہوری جتنا بھی رولا پامن سرائیکی صوبہ بڑا کے راسوں اساں ابابیل دا ہے لشکر سب دوست سمجھ دیو نا تاریخ کہ ابابیلہ کیا کیتا ہی اساں وہ ابابیل دا ہے لشکر ساری چنجیں دے وچھن کنکر اے غنیم جتنا بھی سر لکامن سرائیکی صوبہ بڑا کے راسوں انشاءاللہ چوک اعظم دی سرزمین ضلع لیا دی سرزمین دے غیور فرزندو نوجوان سپوتو بزرگو براوو آج تورے جذبے آج تورے عزم آج تورے ولولے کو دیکھ کے سارے جذبات کو تقویت ملی ہے اور سا کوئی یقین تھی گئے کہ انشاءاللہ ہون چاہے غنیم جتنے بھی پروپیگنڈے کرن رکاوٹا پاون انشاءاللہ اس دھرتی دے ثبوت ہون جاگ بچن نوجوان جاگ چکن ہون انشاءاللہ کوئی مائدہ لال ساکو سرائیکی صوبے تو محروم نہیں رکھ سکتا سرائیکی جاگ انشاءاللہ سرائیکی سی جاگ بھی ہے لٹھنی نوجوانہ دا جذبہ دیکھو میں اساں جلے لے آندے پہ آسے تے اندھیری آگئی ہے قریشی صاحب ساجد صاحب تے خالد بھائی بڑے پریشانن آدھن سی موسم خراب ہو گئے تے بارش آون والی ہے تے پہلا پروگرام میں بندے چلے نہ ونجن میں کہ قریشی صاحب فکر نہ کرو جس دل وچ ماں دھرتی دا درد ہے رتی باویں شارک بس ہو کو عید مبارک میں کہ آکھ رہو جس دل وچ اپنی محبت خطے دی اپنی دھرتی دے نال جڑت ہے اپنی قوم نال پیار ہے او یقیناً اتھے باسی اپنی محبتہ سانجی کرن واسطے باقی بندہ دی کمی نہیں ساکو انشاءاللہ ہون 6 کروڑ عوام سارے نال ہے اور جتنے دوست آئے ہو تسا ماشاءاللہ ایک فرد ایک خاندان دی نمائندگی کریں دے اساں تا انہاں کو آکھائی 40-50 بندے دا پروگرام رکھا ہے کرونا دے مسائل ہیں بائے ہیں اساں آپ تو سیر تے رکھی ودے ہیں تے اساں کہیں کو مطلب ہے کہ زیادہ پریشان نہیں کرنا انہاں آگے جی بالکل قریبی دوستوں کو سائڈ کے صرف اساں چاہتے پہ کہ تساں ایک دفعہ آؤ لوگ ایک اتنے اپنا پیر رکھو تاکہ لوگوں کو چہرہ شناسائی تھی ونجے یہ پتہ چل ونجے کہ کون محسن ساری آواز چاہتا پیے پتہ چل ونجے کیڑے کیڑے دوست کیڑے کیڑے مجاہد اس کاروان دے وچ ہم سفر ہیں تے وال انشاءاللہ تو کو اساں دکھیسوں کہ اس لیا دی سرزمین دے چوک اعظم دی سرزمین دے لوگ کیویں اپنا حق ادا کرن آج اساں قریشی صاحب اپنا وعدہ پورا کیتا ہے ہون انشاءاللہ ساکو یقین ہے کہ اس دھرتی دے غیور فرزند ہر کونے ہر گلی چوک اعظم نہیں پورے ضلع دے ہر
ہر ایک کالونی ہر ایک محلے سرائکی دا جھنڈا بھی ملے سن اور اپنا ایجنڈا ہی پیش کرے سن. باقی میرے بھائی سارے صوبائی پریزیڈنٹ نعیم خان صاحب بڑے خوبصورت انداز اپنے جذبات دا اظہار کیتا کہ ہن قوم کو جاگنا پوسی اپنے انہاں نمائندہ دے جنہاں سارا سودا کیتا ہے اتھو دے ووٹ گن کے اتھو دے دھرتی دے انہاں معصوم نوجواناں دے مستقبل دا سودا کیتا ہے اپنی وزارتاں گن کے وعدہ کیتا نے 100 دیواراں دا تک یاد ہے ٹی وی تے چلائی اے اجرکاں پاتیاں نے اور سارے نال ریٹن معاہدہ بھی موجود ہے کہ اساں 100 دیواراں وچ تورا صوبہ بنا رہے سوں پچھلی حکومت تو نال دھوکا کیتا ہے. آج میں انہاں دے نال اے پیغام ریوڑا چاہساں جنہیں اس دھرتی دے نال غداری کیتی ہے کہ ظلم بے رحم نگری تے ڈسا کہندا ہے کون انہاں غریباں تے گھولی اندھاری کھڑے کہ اس قوم سادی مرادی کو کہاں کوڑا کر اتو دیر رات گھتی کا ہاری کھڑے ظالمہ ظلم لاگو نہ کر جگر تیرا ظلم ایمیں لاگو ریا ساری دھائیں دار شد جواب آوے سی اے قوم جاگی اگر رو قدم ٹر پئی انقلاب آوے سی انقلاب آوے سی. سرائکی ہاتھ کھڑے کر کے نعرہ سرائکی تیری رات اندھاری راسی. بہت شکریہ بھٹا صاحب تورے جذبہ کو سلام. دوستو یہ سب کچھ ممکن ہے تورے حقوق دا حصول تسا 2 مہینے 3 مہینے چی گھن سکتے ہوئے کوئی ناممکن نہیں ہوتا. ناممکن اس لئے تھیں دے جڑے لے کوئی سوچیں دے کہ یار میں نہیں میں نہیں نعیم خان صاحب آواز چاہسی رانا فراز نون اسا کلے کچھ نہیں. اگر عوام دی طاقت سارے نال جھوڑ ونجیں آئیتے ہیں کہ نمائندہ کاٹھے انشاءاللہ وڈے کاٹ تھی سن ایک کرونا دی لانت جی میں مکدی پئیے اتھے انشاءاللہ ساکو یقین ہے کہ اتھے ہزاراں دے مجمع ہو سن جڑے لے عوام دی طاقت تساں سارے نال جوڑ دیتی رانا فراز نون آج خدا کو گواہ بنا کے تو نال عہد کرے دا پیے کہ گربانہ ہاتھ پا کے تیرا صوبہ لے کے دیکھو. اور اگر آج بھی کہیں خواب غفلت تجریہ کوئی یہ سوچیں دے رہی ہے کہ صوبہ آپ بان ویسی میں اپنا بے کام کراں بے کام ضرور کرو روٹی روزی بھی کرو لیکن اگر ایک گھنٹہ بھی ڈیلی تسا نوجوان سوشل میڈیا تے کاٹ لو بزرگ اپنے محلے چ کاٹ لو کہ ایسا ڈیلی آئی تو 1 گھنٹہ اس تحریک آستے وقف کرنے تو میں تاکو گارنٹی دینا کہ کوئی چیز ناممکن نہیں. 2020 دا سورج غروب تھی ون تو پہلے تارے صوبہ سرائکستان دے قیام دا سورج غروب تھی لیکن جنہاں لوگاں غفلت کی تھی تو سن لو اللہ تعالیٰ بھی قرآن مجید فرما دیتا ہے کہ ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیر ما بانفسکم. اور اقبال بڑا خوبصورت ترجمہ بھی کر دیتا کہ خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی نہ ہو جسے احساس اپنی حالت خود بدلنے کا. اگر تسا اپنی حالت بدلن دا احساس پیدا کر گدا آج تورے دل ایک چنگاری بھی پیدا تھی گئی کہ ایسا آج تو بعد اپنی زندگی دے ایک نمار دے 24 گھنٹے 23 گھنٹے اپنی مرضی دے گزارنے اپنے روزگار آستے گزارنے اپنے مستقبل دے سوچنی ہے لیکن 1 گھنٹے آستے اپنے بچوں دا اپنی نسلوں دا مستقبل سوچنے اور سے ماں دھرتی دا حق ادا کرنے تے میں تو یقین دینا کہ اگلے مہینے یا 2 مہینے بعد جنرل اسا اتھے آسوں اتھے ہزاراں دا مجمع ہو سی. تیرا جنون میرا جنون چوکادم والے چس دیاں دی پی ساری آواز ہی دیکھو ملتان والے دی اپنی آواز بھی دیکھو پیچھا کرن او ذرا کھنڈے کھڑن تیرا جنون میرا جنون یہ اندروں آواز نہیں آندی پئی تیرا جنون میرا جنون. ویری گڈ مہربانی تارے محبتاں کو سلام تارے جذبہ کو سلام. دوستو آج تک اساں انہاں سردار گوداں کو تسلیم کیتا ووٹ دیتا اساں بھی یہ غلطی کیتی ہے اساں بھی اس گناہ شریک ہیں کوئی صرف تولے دے نہیں کیونکہ انہاں سارے نال وعدے کیتے کہ اساں صحیح صوبہ بڑے سو توری انہاں نسلاں دی محرومی ختم کرے سوں ہون انہاں دے
کوئی بندہ لگا وجے پہ لاک ڈاؤن ہے میاں کوئی سارے تے حالات خراب ہیں وہ آدھن سی کرونا ہے پر ہم مرو اچھا وہ جڑے لکے پے ہیں انہوں کو کرونا ہوتے ہیں گھر وائنتے تھی گئے الحمدللہ اسیں ڈہ رات دوستوں کو 50-100 کو تا ملتے ہیں وہ کرونا کئی دوست آدھن سی تو کو ٹھیک ہے دوترا دفعہ بھاج گئے چلو تھی سی تو خیر ہے دیکھ لیا سو یار کرونا کوئی زندگی موت دی علامت نہیں زندگی موت اللہ دے ہاتھ سے ایک کرونا اوہی وبا ہے جی میں نزلہ زکام بخار ہے لیکن شدید حالی دا علاج کوئی نہیں احتیاط ضروری ہے میں امن سے تھی سپرے ماری ہے کہ میرے کول کہیں کول نہ بنے احتیاط کرو لیکن لکن حل نہیں لکن نال مسئلے حل نہیں ایک نوٹ ہی تورے کول کوئی پہنچ گئے وہ کوئی تساں ہاتھ لائے تے وائرس تورے تک پہنچ سکتا ہے مسئلے اپنے آپ کو اپنی خوراک کو برابر رکھو نارمل رکھو صحت مند رکھو الحمدللہ بزرگ بھی بزرگاں واسطے کوئی خطرہ کوئی نہیں سارا ایک عزیز ہے ان دی عمر 70 سال ہے وہی ٹھیک تھی گئی ہے بہرحال یہ سنا کہ بھائی جڑے ملتانی وسیب والا کو تھی ہے نا کرونا اندروں گئے تو دھاڑا مار کے نکلے ہوا کے اندر تو بڑے بڑے جراثیم پہ ساگو انہیں جڑا پانی پلائے سارے نال اتنے کہ دیکھو کہ لاہور پچھلے سال جڑا واٹر پیوریفیکیشن پلانٹ دا بجٹ آئی وہ ہے صرف 170 ارب اتو دی خوبصورتی پھول بوٹے تے پانی دے پلانٹا دا بجٹ سارے تساں اتو کہ دیکھو مظفر گڑھ ڈی جی خان دے ساں علاقے ٹپتے ہیں ٹوبے تو بندے پانی پیندے کھڑے نال اٹھ بکریاں پیندے پہن وہ وچ پھوسیاں کرے دے کھڑے اوے بندے پیمن تے مجبور ہیں خوشی تو نہیں مجبوری کول پیندے پہن وہ سب تو وڈا کرونا تو وہ ہے جڑا انہوں دے اندر گیا کھڑا ہے اس گوبر دی شکل ہے وہ انہیں شودے غریب سارے مزدور کو کرونا کیا سی کرونا تو توارے جڑے منرل واٹر پیمن والے چند لوگ انہوں کو زیادہ ڈیمیج کرے سی اچھا وہ آدھن جی اتنے زیادہ مردے پہن لوگ امریکہ تو یورپ ہے وہ یہیں پر مردے پہن جو تو انہیں خالص خزامہ کھا دیا اتنے تو منرل واٹر پینے لوگ اور سارا مزدور بیچارہ تھا اور 75,000 کرونا اندر پالی ودا ہے بہرحال ایک توڑی تسلی تے اللہ توکل رکھو لیکن احتیاط کرو بہرحال میں اپنی گال دے راساں کہ آج تو بعد آج ایک عہد کرو نعیم خان ڈار صاحب نال ایس ٹی پی دے دوستاں نال سارے نال ایک عہد کرو کہ آج تو بعد تاکو کوئی نمائندہ جڑا کتھائی ہونا آسن نہ وال دکان چمکاون چھبا چاہ کے ووٹ گھنن یہ جڑے ہون سارے معاملات ٹھیک تھی سن الیکشن نیڑے آسی یہ تاکو نویں لاش پاش کرن آسن تسا ایک سوال کر لیں سارا بڑا جائز سوال ہے صحیح جڑا تو پہلا معاہدہ کیتا ہے وعدہ کیتا ہے لکھ کے دیتا ہے ریٹن معاہدہ یعنی کہ زبانی اجرک پائی آوے سرائکی قوم دیتے آکھا آوے صوبہ بڑے سو 100 دیواریں محرومیاں ختم کرے سو لکھاں نوکریاں دے سو صوبہ بڑھن نال 4 تو 5 لاکھ نوکریاں آونی ہیں انہاں نوجواناں واسطے آونی ہیں میرے یا نعیم خان صاحب دے گھر نہیں آونی یا بھٹا صاحب دے گھر نہیں آونی گزارش ہے ایک تو والا سوال کیوں ہونے کہ صحیح پہلے سا کو دسو تو وعدہ کی میں پورا کیتا ہے سارے نال کیتا کیا ہے خدا دا واسطے سڑک نالی نوکری دی گال نہیں کرنی سڑک نالی نوکری وال مانگ کے تساں اپنا ریٹ چھوٹا جہا لا رہے دے وہ یہ تو تک اوے مل ویسن اگر تورا کینڈیڈیٹ بنے تو کو فنڈ ملنا ہے وہ کتنے لاونا ہے تورے سڑک نالی نوکریاں تے لاونا ہے وہ آدھے نا جڑا بندہ میٹرک کر لوے وہ تو نہیں آتا سی جڑے ایم اے کر لوے وہ تو نہیں آتا میں میٹرک کیتی ہے اور میٹرک ایف اے بی اے تو وچ آ ویندی ہے نا جیلے تساں صوبہ منگسو سارے چھوٹے کام تک وہ بھاج کے منتاں کر کے دے دے ودے حسن لیکن منگنا کیا ہے منگنا کیا ہے ہاں صوبہ منگنا ہے اور میں تک وہ پیغام دے ساں اس شاعرے چ کہ لفظ لہجے تے افکار بدلنے پوسن تو کو ہن سوچ دے معیار بدلنے پوسن آکھنا پوسی تاکو سرعام کلمہ حق وقت دے ضابطے سرکار بدلنے پوسن اور زندہ آباد زندہ آباد اور ساری زندگی تو سارے جنہ دے دردی غلامی کی تھی سارا کی تھی ہے ساری زندگی اساں جنہ دے دردی غلامی کی تھی ساری نسلوں کو سردار بدلنے پوسن اور وانج میرے دیس دے موسیٰ کو سنیا دے چا آج دے فرعون کو کردار بدلنے پوسن آج دے فرعون کو کردار بدلنے پوسن تیرا جنون میرا جنون تیرا جنون میرا جنون قریشی صاحبان دیاں کمال محبتاں
یہ بڑے عرصے تو محبت دے نال خلوص نال لگے ہوئے ہیں، دعوت دیندے پے ہیں۔ میں انہاں کو یقین دیوایا ہے کہ انشاءاللہ بہت جلد اساں تورے کول آسوں، توری محبتاں دا جواب محبتاں نال لیون واسطے آسوں۔ یہ ہے کہ شیڈول کو جس طرح دے بن گئے ہیں کہ تھوڑے جے دیر سویر تھی ویندی ہے انشاءاللہ، لیکن آج تورے جذبے ثابت کر دیتا ہے کہ ہون ساکو بار بار آونا پوسی۔ اور اساں تا صرف قریشی صاحبان کو انہوں نے چند دوستوں کو اجرک پوائی آئی، آج میں کو یہ یقین تھی گئی ہے کہ اگلی دفعہ جب میں آساں تے پورا ضلع دا ہر کونا، چوک اعظم دا ہر محلہ، ہر کالونی سرائکی دا جھنڈا لائی کھڑی ہو سی۔ دوستو وقت دامن اچ لمحات قلیل ہیں، بلکہ میں سمجھدا کہ ہون تا دامن تار تار تھی ونا لے کہ کافی دیر تو تساں سارے انتظار اچ کھڑے ہوئے، ول ہون بھی کھڑے ہوئے، ساکو تاری محبتاں دا بھی احساس ہے۔ انشاءاللہ اس سانگے جڑ گئے ہون تسلسل جاری راسی۔ تساں دوست کہیں وقت کوئی آوے جھوک سرائکستان ملتان تورے واسطے حاضر ہے، اور جویں سارے محترم لاہ صاحب آکھے کہ اے بہاولپور دا شوشہ بھی ذہن وچ رکھسو، کیونکہ جڑے لے کوئی تحریک کامیاب تھیون پوندی ہے وچ کھمبیاں برساتی مینڈک بھی آوینن، او تحریک کو خراب کرن آنن، او تورے محسن نہیں ہوندے، تورے دشمن ہونن۔ اساں تواری خاطر، میں تو خیر ملتان بیٹھا، میرا ضلع لودھرا بھی ہے، وہ بہاولپور دے ملحق ہے، میں کو بڑا لالچ دیتا گیا کہ سی تساں بہاولپور مان لو، سارا تورا اجارہ داری ہو سی، اساں توری ساری گالی مرینے ہیں، تساں بہاولپور کو تسلیم کر لو۔ میں کہ نہیں، میں تحریک اپنے ذاتی مفاد واسطے نہیں چلائی، میں اس 6 کروڑ عوام دے فائدے واسطے چلائی آئی۔ میرے بزرگاں میں کوئی سبق دیتا آئی کہ بیٹا اس تحریک چاندے پیو، اے جھنڈا چاندے پیو تے بزرگاں دی کمر نہ لوائے، مار ویٹ بیسوں لیکن اس تحریک کو جھکن نہ دیسوں، اس وسیب تو سودا نہ تھیون دیسوں۔ بل میں کو قریشی صاحب سمیت بہت سارے سیاستدان آکھا صحیح میں کرو کہ تساں جڑے نا کچھ ادارے لے لو، پولیس دا جڑا آئی جی ایڈیشنل آئی جی تھے بہ ویسی تمام اختیار اتھے ہوسن تے کچھ ساکو اڈے ڈیمنڈ ہو، کیونکہ بہاولپور والا دا رولا ختم تھی ویسی۔ میں کہ صحیح میں کرو شاہ صاحب گزارش ہے چلو بھی ہم کہ آمن والے وقت بڑے بڑے روپ بدل کے بڑے بڑے نمائندے آسن تاکہ ول نویں نویں خواب دکھاون دے دھوکھا دیسن، لیکن تساں وسنا نہیں۔ ایک سوال کر رہے ہیں کہ سارے پچھلے وعدہ دا کیا بنا، جڑے اگر کوئی تو کو نہ مننے تو میرے کو تمام ویڈیو ریکارڈ ہی پی ہے، معاہدے ہی پین، وہ میں تو کو آج کل واٹس ایپ دا دور ہے بھیج دے ساں، اور انشاءاللہ ہی دھوکھے تو بعد اسا آخری امید لائی آئی کہ شاید سارا اس وسیب دے محرومیاں دا کوئی مداوع کر دے میں بڑے انصاف دے نعرے لا کے آندے پین، تحریک انصاف چلائی نے، اتنا رولا پایا نے، دھرنے دیتے نے، کھوئے دنہ کو حیا شرم ہو سی، لیکن وہ دن تاریخی شب سے بھی بدتر یہ اجالا نکلا۔ انہاں ساکو آگے الٹا زیادہ محرومی تے مسائل، آج تک تاریخ 5 روپے ایک نمارے پیٹرول نہیں اضافہ تھیا، یہ ہی حکومت دا تحفہ ہے، جبکہ عالمی مارکیٹ پیٹرول فی بیرل جڑی قیمت ہے ان دے حساب نال سارے کول پیٹرول دی قیمت 20-22 روپے ہونی چاہیے۔ یہ تجزیہ نگاراں جڑے سارے فائنانسرز ہیں انہاں کڈھے کہ جتنی تلے ریٹ ڈاؤن تھی گئی پیٹرول دا عالمی مارکیٹ ہے جڑا سارے کول آندا پیا فی بیرل دے حساب نال 20 تو 25 روپے تو تلے جڑا ہے پیٹرول دی قیمت لیٹر ہونی چاہیے، لیکن انہاں 25 روپے آئل مافیا دے کو حکومت گھٹنے ٹیک دے انہوں کو خوش کیتا ہے، کیونکہ انہاں کیسا تیل بند کر دے سو تیل مہنگا کرو، انہوں کو خوش کیتا ہے اور غریب عوام دے ہوتے آرہ چلائے، کیونکہ اندر پیٹرولیم دی مصنوعات دے نال ہر شے مہنگی تھی گئی ہے، توڑے کرائے مہنگے تھی گئے، توڑے ٹرانسپورٹیشن مہنگی تھی گئی ہے، منڈیاں کیونکہ پیٹرول تو سامان آندہ ہے، ٹرکاں ڈیزل ٹرک مانگا تھی میں زرعی تمام زرعی دی توڑی پیداوار ہون کاشت مہنگی تھی گئی ہے۔ لہٰذا آئندہ اساں فیصلہ کیتا ہے ساری سینٹرل ایگزیکٹیو کمیٹی ہے باقاعدہ ریزولوشن دے بعد کہ انشاءاللہ آئندہ اساں اپنے نمائندے گھن کے آسوں آمن والے بلدیاتی الیکشن انشاءاللہ اساں وسیب دے ہر کونے تو اپنا نمائندہ کھڑا کرے سوں، اور اون دے واسطے اساں اپنے قریشی برادران کو او سروے فارم بھی آج دے رہے سوں جہاں دے تالا لکھا ہے، میرا آواز قریبی ہے بہ ہو ذرا، انہوں دا درندہ آئی شیر کھاندہ آئی جڑا سارا معصوم جانور ہے،
تے انشاءاللہ ہرن دے نشان تے جڑے دوست لڑنا چاہسن جس سطح تے لڑنا چاہسن ناظم نائب ناظم جڑا بھی سیٹ اپ آندا پی ہن اگو کوئی چینج کیتا نے اندے تے دوست اپنا سروے فارم فل کر کے قریشی برادران کو دیسن اور اپنا گوپانگ صاحب کتن ہاں گوپانگ صاحب بھی ہیں جی ہاں اگو وال اندے بعد ایم این اے ایم پی اے دی سطح تے بھی اساں انشاءاللہ اپنے نمائندے گھنتے آسوں اندے وچ جی ہاں اساں بھی رابطے چ ہیں رانا اسد صاحب بھی لیا تو ہیں انہاں دے بھی کچھ دوست تیار ہیں ایم پی اے سطح تے الیکشن لڑن واسطے اے بھی تو کوارڈینیشن نے چوسن لیکن سارا ایک چیز میں بئی وضاحت کر رہے ہاں کہ کہیں بھی عہدہ دیندے ہوئے ٹکٹ دیندے ہوئے اے تفریق نہیں کرنی کہ اے بندہ پنجابی ہے یا سرائکی کوئی نہیں یا اردو سپیکنگ ہے سارے واسطے ہر بندہ دھرتی واسے جس دل ماں دھرتی دا درد ہے رتی باویں شارک او کو عید مبارک او سارا دھرتی واسے او وسیب زادہ ہے اساں کہیں کو مہاجر نہ آکھنا ہے نہ سمجھنا ہے نہ مہاجر وہ ہوتا ہے جڑا ہجرت عمل چوے یا جگو ملک تو باہر کٹھا گیا ہوئے سارے کول تو جڑے آ کے وس گئے اپنے بزرگوں کو دفن کر دیتے ہیں نو دے آر سن آف سائل دے آر او دھرتی زادن وسیب زادن مہاجر دا لفظ آج تو بعد اپنی ڈکشنری چو کٹ لو میں اپنے تمام دوستوں کو 5 سال پہلے نصیحت کی تھی کہ آج تو بعد کہیں اپنے وسیب زادے بھرا کو جڑا اردو بولیں یا پنجابی او کو مہاجر نہیں آکھنا تساں آج وعدہ کرو مہاجر کہیں کو نہیں آکھنا آج تو بعد نعرہ سرائکی اس تو بعد میں اس شعر دے نال اجازت چاہساں کہ میں سینہ چاک ظالم دا قلم دی نوک تے کر ویساں میں اس ماں دھرتی دی خاطر ہر خطرے نال لڑ ویساں میرے حالات دے اتے میرے جذبات غالب ہیں جے میں اجڑا تے کئی گل نہیں جے قوم اجڑی تے مر ویساں نعرہ سرائکی اپنا ڈاکٹر رفیق صاحب تو لیت ہوئے انہوں کو کوارڈینیٹر بنایا ہے ماشاءاللہ ڈاکٹر ہیں اور روحانی جسمانی ہر قسم کا علاج کر لیں روحانی کر لیں جی ہاں ہر قسم کا کر لیں ڈاکٹر صاحب کو جڑے دوست ہیں سینئر ہیں اور رابطے ڈائریکشن ہے تو کیونکہ سینئر ساتھی ہیں سارے تاری رہنمائی تنظیمی حوالے نال تحریکی حوالے نال نظریاتی حوالے نال تاری رہنمائی کریں دے راستے اور رانا اسد صاحب بھی اپنی تاری انشاءاللہ معاونت ہر وقت جاری اپنی رکھسن انہوں نے 2 لاکھ روپے سیکریٹ واسطے بھی اعلان ہاں اچھا بھائی ایک بھرپور ہے رانا اسد صاحب آگے بھی اگر سیکریٹ ملتان پڑے ہیں تو سارے وعدے مطابق 2 لاکھ 5 لاکھ ڈاکٹر صاحب کی طرف ہونا ہے 10 لاکھ میری طرف روپے اعلان ہے دارا خان صاحب بھی کیتا کروڑ دے تھے کٹھا دیکھ لیا آواز پارٹی انہوں کو اکاؤنٹ سیکٹریٹ جلدی بڑھا وہ فنانس والا آبادی ہے مرکزی آفس فنانس کوئی نہیں اسا مرکزی آفس لگیا دے وچ انہاں بھی بہت جلد افتتاح کرے سو انشاءاللہ تساں لوگ بھی اتھا کہ انشاءاللہ انوائٹ کرے سو تشریف رکھے سے صحیح تشریف رکھے اور اگلا کیا شیڈول ہے چلو کریں اللهم انت السلام ومنك السلام تبارك يا ذو الجلال والاكرام يا ذو الجلال والاكرام یا رب العزت اپنے پیارے حبیب کے پنجل پاک کے صدقے یا اللہ جس نیک مقصد آتے اس مظلوم طبقے کی اس تحریک آتے کہ تیرے ایسا دفتر کا آغاز کی تے ہم کامیابی عطا فرما یا اللہ نے دوستوں کو ثابت کر دی عطا فرما یا اللہ ہر منزل میں نہ تقویت عطا فرما یا اللہ ایک محروم طبقے کی آواز ہے محروم طبقے کے حقوق کی گال ہے سارے نوجوان پڑھے لکھے جنہیں بے روزگاری میں دھکے کھانے انہوں نے حقوق کی آواز ہے یا اللہ یہ میں ساری بھرپور معاونت فرما یا اللہ جو دوست اپنا مالی جانی جو بھی خدمات میرے لئے قبول فرما یا اللہ تمام ملک پاکستان کو محفوظ فرما اس کرونا بھی لعنت کو محفوظ فرما اس محفاظ وباما تمام وباما کو سارے اہلیار بچہ بزرگوں کو محفوظ فرما نصر من اللہ فتح صلی اللہ علیہ وسلم نعرہ سرائکی